پنهنجو قرضو ڏي ها. منهنجي زمين جا پئسا رهيل تي مون کان ٺيڪو ڪيائين پئسا به نٿو ڏني وڃي. ادا مون کي پنهنجا پئسا ڏنيون وڃو مان پاڻ قرضائي آهيان هيڏو مهانگائي جو دور آ. ٽماٽن ۾ اسان مزدوري ڪري سگهون اهي پئسا رهيل اٿس. منهنجا ئي پئسا رهيل ادا پئسا رهيل بندوق لڳئي مانکي پئسا ڏئي پوء مري ها. تون ڇا ڪرڻ ويس؟ ادا منهنجي زمين جا پئسا رهيل 50 لک ادا بشڪ اٿس مري ويو هاڻي ڇا ڪيون. ادا احسان مانکي خبر نهي ٽماٽا 5 روپئي ڪلو ٿيندا تون ٽماٽن جي ڪري مري وئين او مونکي پنهنجا پئسا به نه ڏئي وئين بس دا الله جي ڪئي آ تان به اٿو بچائو مان به اٿان. ادا منهنجي مزوري جا به پئسا هيس. بس لاوارث آ پيو. هلو ادا هلو. اهڙا ڏينهن منهنجا مولا توکو مان گهريا، اهڙا ڏينهن منهنجا مولا توکو مان گهريا. او ميدن ڏسڻ ڏي، او ميدن ڏسڻ. ڀلو ٿيو، ڀلو ٿيو، چڱو جو اها اٽڪل ڪيم. هاڻي ماکي توبهه زاري. مان چمان ٿا ڪيم انهي لالچ ۾ ته اڳلي سال 400 ۾ ڪلو هيا، هن سال مان گڏها گاڏو ڀري، رشڪو ڀري، سڀ وڃي شاخ ۾ اڇليم، 50 رپئي 30 رپئي ٿيلهي وڃي پئي، توبهه ماکي زاري، وري چماٽا نه ڪندم.